هنبدي أحب أعرف عن نفسي. أني ولاء من قسم القبول الجامعة الأمريكية، أنا مديرة سجلات القبول بالجامعة. طبعا اليوم ويانا ضيوف بهذا الويبينار، على مود نساعدكم أكثر ونجاوب على جميع أسئلتكم اليوم. مع ويانا مس أيسكي، هي مديرة قسم القبول بالجامعة الأمريكية، ويانا عميد كلية طب الأسنان دكتورة تارا، ويانا عميد كلية الصيدلة دكتور محمد. طبعا ويانا اليوم همين طلاب من هذول القسمين من الجامعة الأمريكية، قسم الصيدلة والأسنان، على مود همين يسوون وياكم، يعطيكم فكرة عن التجربة مالتهم شلون كانت بالجامعة خلال هذا من أول ما بدأوا. طبعا أحب قبل لا نبدي حيكون الويبينار طبعا بسكشنز، كل سكشن حنحاول انه نحكي عن القسم القبول بصورة عامة، عن الأقسام الموجودة، عن الامتحان اللي أكثرية الطلاب يسألون عنه، خصوصا طلاب بغداد لأنه ما يقدرون يجون للجامعة الأمريكية هنا في سليمانية. أحب أذكركم أنه بنهاية الويبينار وهسه همين أنه إحنا عندنا أوفيس ببغداد، تقدرون تروحون هناك وتسوون الامتحان، أو يعني تسألون أسئلتكم هناك ببغداد. حاليا هسه حنبدي، أحب نبدي ويا البرزنتيشن من قسم القبول. مس أستي هي حتبدي البرزنتيشن، so أستي you can go ahead. Well, good evening, everyone. So I will try to be brief in English. Let me just do. So welcome to this online session with the American University of Iraq, Soleimani. And it is my pleasure to just briefly introduce to you the benefits and the strength of our university in what we can offer you as you are considering which university to choose. So first of all, our biggest strength, of course, is the educational model that we offer. So not just the fact that we have the name of being the American University, our educational style is truly based on a typical strength of what the American education can offer you. So when coming to study at AUIS, you would feel that you ended up in an American setting where the educational program is really built to serve you, the students, in the most efficient way. So it all starts in the way our programs are built. And tonight you will hear about our newest programs of dentistry and pharmacy, and how they take the best examples from what is in the field. And while being at our university, you will experience a different style of teaching where the professors will engage you as the students in the classroom experience where you learn every day. Our students come to the university not just to study for the exam. They study every single day from the fact that they come to class, they engage with the professors, they have group work, they have presentations, they write research papers. At the same time, as the university, we strongly believe that learning happens as much inside of the classroom as much as outside of the classroom. So it is all about the focus on student life, on the growing and developing as a personality. And that's those are the things that we really take pride in, because we believe that we not only prepare you for the professional life, but we prepare you also for the intellectual life. For the personality that you will become as you finish the university. AUIS education is built on the liberal arts educational model, which means it's a very broad-based curriculum. So the students do have to take a set number of courses that will give you the preparation for your educational career. Our students, our alumni, really differ in their communication skills, in their critical thinking skills, and the team building skills that we prepare them throughout the university career. And again, you will hear all of these advantages listed in the academic programs that will be presented tonight. And finally, we really
believe it is our strength that we are not just providing an American educational model, but as a university, we're also very international and diverse. We have faculty and staff from 20 different countries. We have students from all provinces in Iraq. On top of that, we have international students from Egypt, Iran, Syria, and Afghanistan. Our programs all boast in international cooperation in providing exchange opportunities for our students. And then, of course, you'll hear tonight about all the graduate study opportunities. We believe that for a young individual, you know, who is here from Iraq, we offer an opportunity for you to study in your home country, but to feel that you are studying abroad, but you are growing and developing in a safe setting, and will prepare you then to continue your studies anywhere in the world, because the education that you will receive at AUS will open all the doors for you. So overall, the university offers nine different departments. We have a lot of majors for you to choose from. And tonight we will feature our College of Pharmacy and College of Dentistry for you. So I encourage you to ask questions, to take this time to learn and to ask our department chairs, so you get all the information that you need to. Thank you for joining us tonight, and I hope this will be an informative session for you. Thank you. Thank you so much, Asim. أقدر أختصر بصورة عامة شنو قالت مديرة قسم القبول من الجامعة عن إنه شلون الجامعة هي شيء يختلف عن الجامعات البقية الموجودة من خلال يعني عن طريق طبعا المنهج I think we lost Wala. So maybe then we do start. Oh, Wala, are you back? Okay. Yes, I'm back. اوكي شرحنا بصوره عامه، حكيت عن باختصار انه مس اسمير شنو قالت عن الجامعه وطريقه التدريس بالجامعه، وعن الطلاب والاساتذه الموجودين بالجامعه من 20 دوله مختلفه، وشلون التنوع موجود بالجامعه، شلون يساعد الطلاب الموجودين بالجامعه على مود من يتخرجون يحصلون الشغل اللي هم يردوه اللي هم يحلمون بيه. طبعا طبعا اني ما ذكرت هذا الشيء، اني وحده من الخريجات الجامعه الامريكيه، يعني اساسا اني خريجه من الجامعه وهسه دا اشتغل بالجامعه. وطبعا احب انه يعني انشر يعني انطي للناس الفكره عن الجامعه، وانه شلون الجامعه تحضر الشخص قبل يعني غير عن الجامعات البقية طبعاً، إنه يحضر الشخص إنه شلون يكون جاهز لسوق العمل، وشلون يتعامل ويا الناس من يتخرج. اليوم طبعاً إحنا عندنا أقسام يعني متعددة بالجامعة، ونفس ما مس إيستي ذكرت اليوم حيكون ويانا يعني الدكتور محمد ودكتورة تارا على مود قسم الصيدلة والأسنان. إحنا يعني خصصنا هذا القسم يعني اليوم بهذا الويبينار، لأنه أكو هواية أسئلة وأكو هواية ناس يتصلون بينا خصوصا من الجنوب على مود هذا القسمين، يردون يعرفون أكثر معلومات عن هذا القسمين. طبعا قبل لا نبدي ويا دكتورة تارا، أحب أقول لكم إنه تقدرون هسه ترسلوا لنا كل أسئلتكم باللايف مع الفيسبوك، أو خلال عن طريق هذا الويبينار هسه حاليا عن الزوم، لأنه بنهاية السيشن بنهاية الشرح حنجاوب كل أسئلتكم عن الجامعة، عن قسم القبول، حتى عن القسم الصيدلة والأسنان نقدر نجاوبكم عليها. فهسه حنبدي ويا دكتورة تارا محضرة برزنتيشن عن قسم الأسنان طبعا، وتشرح عن المواد وعلى كل شيء موجود، تعطيكم فكرة أفضل. تفضلي. شكرا ولاء. مساء الخير، أنا دكتورة تارا، عميدة كلية طب الأسنان بالجامعة الأمريكية. أتشرف اليوم أبدي وياكم الويبينار وشوية نتكلم عن
كلية طب الأسنان بالجامعة الأمريكية اللي افتتح بالسنة نهاية السنة الماضية، وصار لنا تقريبا سنة كاملة منذ بداية الفتح. أول شيء كمقدمة، طب الأسنان بالجامعة الأمريكية هي يكون جزء من الجامعة الأمريكية، فكل الأشياء الموجودة بالجامعة الأمريكية وكل القوانين يطبق بكليتنا. مثل ما قالت أستو مس أستو ولا خان، هي جامعة خاصة غير ربحية، فنمط الدراسة بها يكون نمط الفنون الليبرالية الأمريكية، وعندنا طلاب من خلفيات عرقية ودينية ومختلفة من مختلف أنحاء العالم والعراق، ففي أكراد وعرب وأجانب، الكل عايشين من نفس الجو الدراسي، فكلية هي جزء من هالجو اللي ينطبق على الجامعة الأمريكية ينطبق على كلية طب الأسنان. افتتح في الفصل بالربيع عام 2023، وهسه عندنا دورتين بالفصل الدراسي الأول ختمناه بنجاح لطلابنا، وبدينا الفصل الدراسي الثاني. كمقدمة، هو طب الأسنان هو فرع من فروع الطب يركز على الوقاية من الأمراض والعلاجات المتعلقة بالأسنان واللثة والتجويف الفمي، وكذلك الحفاظ على صحة الأسنان والوقاية من التسوس والتهابات اللثة، فيشمل أشياء كثيرة يعني من ناحية الأسنان ومن ناحية التشوهات الفكين وطب الأسنان الوقائي، وكذلك طب الأسنان بالتركيبات الصناعية والاصطناعية وجراحة الفكين. كذلك كلية طب الأسنان بالجامعة الأمريكية يختلف عن باقي الكليات، بحيث في كليتنا نركز على توفير أحدث التقنيات وطرق التدريس باستخدام الذكاء الصناعي، وكذلك مختلف أنواع التكنولوجيا الحديثة، حتى نقدر إنه نرقي بمستوى الطالب إلى أعلى المستويات، ويكون تقديم الدراسة على أجود نوع التعليم والتعلم. فكليتنا بخصائص كثيرة، أهم الخصائص الموجودة بكليتنا هو طريقة التدريس والمنهج الدراسي. منهج الدراسي في الكلية مختلف لأنه منهج متطور علمي قدم أو يعني تطور المنهج من قبل محترفين من داخل العراق ومن خارج العراق، اللي عندهم خبرة كبيرة في مجال طب الأسنان ومجال التدريس. الوحدات الإجمالية لدراسة طب الأسنان بالكلية هو 165 وحدة دراسية. يتنوع الوحدات الدراسية إلى المواد الأساسية للجامعة الأمريكية واللي يعتبر 35 وحدة دراسية، ومواد تكوينية، المواد العلوم الأساسية، ومواد رئيسية لطب الأسنان اللي يضمن 130 وحدة دراسية. كل المنهج يتكون من 10 فصول دراسية على مدار 5 سنوات. الهدف من فتح كلية طب الأسنان بالجامعة الأمريكية هو تقديم طب أسنان بشكل مختلف على نهج متطور ومرتقي بمقاييس عالمية عالية الجودة مثل ما قلنا. فالهدف منه أنه نرقي بمستوى أطباء الأسنان في العراق إلى
إلى درجات عالية بحيث يقدرون يتنافسون في المستقبل مع الدول المجاورة وكذلك أطباء الأسنان من العراق، لكي يقدرون يكونون أطباء أسنان ماهرين يخدمون بمجال التعليم، بمجال طب الأسنان اللي يعود بالفائدة لمجتمعنا. عندنا فروع هواية بطب الأسنان، مثلا طب جراحة الفم والفك والوجه، جراحة التجميلية والترميمية، جراحة عصب الأسنان، عندنا أمراض اللثة وما حول اللثة، طب الأسنان الأطفال، أمراض الفم، الصحة العامة للأسنان، وكذلك طب أسنان المسنين وطب أسنان الشرعي. هذول الفروع الأساسية الموجودة بكليتنا. بجانب هذا الفروع الأساسية عندنا فروع أخرى، الفروع الأصغر منها كذلك موجودة في بروجرام أو المنهج الدراسي الموجود في كليتنا. فبهذا أنه يقدر الطالب من يتخرج يكون على دراية كاملة بجميع الفروع طب الأسنان وكذلك الفروع الغير الأساسية والغير أساسية. أهم شيء بالدراسة طب الأسنان أكيد الأطباء الأسنان اللي متخرجين يعرفون أنه أكثرية الطلاب لازم يعني يكونون على دراية كاملة بالناحية العملية. بجانب دراسة التيوري أو العلوم بالصفوف يقدرون يسوون يعني يتعلمون بالمختبرات. فإحنا بالجامعة الأمريكية أنشأنا مختبرات مختلفة مجهزة تجهيز على مستوى عالي من يعني على مستوى عالي بحيث يتنافس مع الجامعات العالمية. المختبرات معاييرها مثل ما قلت لك مطلوبة على مستوى عالي، ويقدر ينافس على مستوى العالم بجودة المواد وجودة الأجهزة ومستوى التعليم فيها. المختبرات أيضاً مجهزة بإجراءات السلامة المطلوبة فيها، فالطالب من يفوت العيادة يقدر يشتغل على المانيكان الموجود بها، يشتغل على الأجهزة الموجودة بها، بحيث نقدر يعني نقدر نسوي الطالب على علم بكل شيء أو بكل شغل طب الأسنان حتى يقدر يتنافس مع أطباء الأسنان بالمستقبل. هاي كخطوة بدائية بالمختبرات يبدي يشتغل. مثلاً عندنا مختبرات العلوم الأساسية المجهزة على بكافة الأجهزة الراقية أو العلمية، مثل علوم البيولوجي، علوم الكيمياء، علوم الفسلجة. فهاي كخطوة بدائية بمختبرات العلوم الأساسية، وكذلك مختبر تشريح البشري المجهزة بشاشة 4K عالي الجودة اللي هو الوحيد الموجود بالعراق، وكذلك بموديلات تشريحية كثيرة حتى يتمكن الطالب من درس تشريح الأسنان اللي هو جزء أساسي من طب الأسنان على مستوى عالي، يقدر يفتهم الدرس من الناحية الثيورية ومن الناحية البراكتيكية العلمية والعملية. مثل ما بدأت تشوفون هاي المختبر التشريح البشري يقدر الطالب يستوعب كافة الأشياء المتعلقة بجسم الإنسان من خلال المختبر. مختبر تشريح وتكوين الأسنان كذلك مجهز بتجهيز عالي على مستوى عالمي، الطالب يقدر يسوي نحت للأسنان ويتعلم الأشياء الأساسية بتشريح السن،
هاي صورة طلابنا بالمختبر من يتعلمون كيفية نحت الأسنان ورسم الأسنان حتى يكون كخطوة بدائية، من يتحول على المريض يقدر يكون على دراية وعلم كافي بكافة تشريح الأسنان. مختبر مواد طب الأسنان نقدر نقول لها أول مختبر لمواد طب الأسنان الموجودة بالعراق، لأنه بهالمختبر يقدر الطالب يسوي تجارب عديدة على مواد مختلفة من طب الأسنان، ويكون على دراية بطريقة استعمال المواد والتجارب العلمية حتى يتمكن بالمستقبل يسوي بحوث علمية بمجال مواد طب الأسنان على أجهزة طب الأسنان. كذلك الأشياء اللي نقدر نقول يميز طب الأسنان بالجامعة الأمريكية هو مختبر الفانتوم الموجودة بالكلية، واللي هو من أحسن الأنواع أو الأجود بالعالم، من شركة ألمانية، حتى يتمكن الطالب من يعني من تقوية الناحية العملية، بحيث يتمكن بالمستقبل يشتغل على المرضى بشكل جيد ودراية علمية بحتة. هنا الطالب يشتغل على المانيكان بكافة الشغل اللي يقدر يعني يشتغله على المريض، يقدر هنا يعني مثلا حشوات الأسنان، مثلا تنظيف الأسنان، مثلا التركيبات، كل حشوات العصب، كل شيء يقدر يشتغل على المانيكان، وبعدين من يتحول على المريض يكون على دراية وعلم كافي من الناحية العلمية. وكذلك بالجامعة الأمريكية موجودة مكتبة علمية كبيرة، خصصنا جزء كبير بمصادر علمية لأطباء لطلابنا بطب الأسنان، وكذلك عندنا مكتبة إلكترونية بكافة المصادر العلمية لدروس طب الأسنان والدروس الأخرى العلمية، حتى يتمكن الطالب من تكوين خلفية علمية في حال بيسوي ريبورت أو يقدر يعني ينشر بحث، يتمكن من تجميع معلومات كافية على المواد اللي يأخذها بالكلية. هاي بناية المخصصة لكلية طب الأسنان والمختبرات وكل يعني كل شيء متخصص بالكلية موجودة بالبناية. هاي بناية جديدة بالجامعة الأمريكية. عادة طب الأسنان بالجامعة الأمريكية تعمل على بناء عيادات جديدة. الطالب يقدر يعني يتحول من البراكتيكال أو العمل على المانيكان وعلى الموديلات للعمل على المرضى بعد الفصل الدراسي السادس. فمن الآن بدينا بتجهيز بناء عيادات جديدة لطلابنا حتى يتمكنوا بتحقيق الهدف الأساسي من دراستهم، هو العمل على المرضى وتقديم الخدمات الصحية لهم. كذلك طلابنا بالإضافة إلى الناحية التعليمية عندهم أنشطة كثيرة، مثلا شاركوا بالمؤتمر الثالث لطب الأسنان بالسليمانية اللي انعقد هالصيف في 2023، وتشرفنا إنه طلاب بادروا يعني ببوادر علمية في مناقشات مع الطلاب والمشاركة بالندوات، المشاركة بالمحاضرات، فحتى يتمكنوا من الالتقاء بجميع الأساتذة والطلاب من
من خلفيات كردية عربية، لأنه هو مؤتمر انترناشنال كان بالسليمانية. كذلك الشيء الأساسي اللي نعتمده بالدراسة هو تشجيع الطلاب أنه بس ما يحفظ الدرس، بجانب العلمي والعملي، وكذلك يتمكنون من تطوير حالهم، يعني تطوير الدراسة. مثلا نعطيهم كيسات يقدرون يستوعبوها، يعني يكتشفون الجانب الأهم بالدراسة، أنه مرة يتمكن الطالب من أنه يؤدي دور الطبيب حتى يتعلم بالمستقبل شلون يقدر يتعامل مع المرضى، ومرة ثانية يصير مريض حتى يعرف الآلام والمشاكل الصحية المتعلقة بالمريض، حتى يحترم المهنة. فمن أول سنة دراسية الطالب بكلية طب الأسنان بالجامعة الأمريكية يستوعب المناهج الدراسية بشكل جديد ومتطور. وكذلك كسنة أولى عقدنا ندوة طبية بالجامعة الأمريكية مختصة بطب الأسنان، شاركوا طلابنا وأطباء كثير من كافة أنحاء العراق، وكذلك كان عندنا مشاركة من طبيب واحد يعني من الموجودين بالكلية كندوة علمية، حتى نتمكن إنه نرقي بطب الأسنان إلى درجة عالية في منطقتنا وفي العراق. الطلاب شاركوا بشكل جيد بالمؤتمر وتمكنوا من يعني من مشاركة علمية وعملية، حتى يعني يعرفوا بالمستقبل كيف يكونون أساتذة وأطباء أسنان. يعني اللي يتخرج من طب الأسنان مو شرط يكون فقط طبيب أسنان، يقدر يكون باحث، يقدر يكون أكاديمي، يقدر يكون طبيب أسنان ناجح. شاركوا بشكل بفرح وسعادة في يوم الجامعة الأمريكية. هذول طلابنا من المرحلة الأولى كان عندهم نشاطات كثيرة توعوية وعلمية، واستقبلوا ضيوفنا بابتسامة. كذلك أكو أنشطة خاصة بالجامعة الأمريكية، هنا نشوف الأساتذة والطلاب كلهم يعني يتشاركوا بنفس اللعب، ويعني حتى نطلع الطالب من جو الستريس والتدريس، حتى يتمكن من استيعاب المواد بشكل أفضل. فالناحية الترفيهية كمان يعني أكثر موجودة بطب الأسنان بالجامعة الأمريكية. بعد التخرج الطالب يحصل على درجة البكالوريوس في طب وجراحة الفم أسنان، هو الباتشلر ديجريز أوف دنتال سيرجري، ويقدر يفتح العيادة الخاصة أو يشتغل بالقطاع العام أو الخاص، وكذلك يقدر يكمل دراسة في المستقبل. سارة شكرا شكرا. على الشرح مالك، أتوقع كان آخر سلايد إيه بس أكيد. شرحك كان كلش مفصل، شكرا لك. أتمنى شكرا إنه كل شكرا الطلاب ولا حبيبتي إن شاء الله كلهم استفادوا من الشرح، إن شاء لأنه الله. هاي الأسئلة كلش تجينا إحنا كقسم قبول، أكو هواية طلاب يسألونا عن يعني يسألونا دائما عن هاي الأسئلة، عن الأشياء اللي شرحتيها. شكرا كلش، أتمنى شكرا. استفادوا من البرزنتيشن مالج. وطبعا أحب أذكرهم مرة ثانية إنه إحنا هسه حاليا لايف على الفيسبوك، تقدرون تزورنا جميع أسئلتكم، بما إنه الدكتور محمد والدكتورة تارا موجودين حتى عن هذول القسمين. إذا عندكم أسئلة كلش يخص المواد، يخص شلون تدرسون الكوريكولوم مال المنهج مال الدراسة مال القسمين، هم موجودين يجاوبون على جميع أسئلتكم، فتقدرون ترسلون لنا عن طريق الفيسبوك، عن طريق اللايف، تكتبون جميع أسئلتكم، إن شاء الله في نهاية هذا الويبينار حنجاوب على جميع أسئلتكم.
وهسه احب نبدي عندنا برزنتيشن ويا الدكتور محمد قسم الصيدله، احب يبدي ويشرح لنا اكثر عن القسم وينطي للطلاب معلومات اكثر. تفضل دكتور. شكرا ولا مساء الخير للجميع. طبعا أنا دكتور محمد نوزات، عميد كلية الصيدلة في الجامعة الأمريكية، وأنا متشرف اليوم بأن أكون جزء من هذا الويبينار حتى أقدر أعطي نبذة عن الكلية والبرنامج المعد لتخريج الطلبة كصيادلة كفؤين بالمستقبل، وأيضا أنه أقدر أجاوب على أسئلتكم حسب الوقت المتاح إن شاء الله، وراح نبدي هسه. فكلية الصيدلة بالجامعة الأمريكية تأسست، طبعا تأسست سنة 2023. أخذنا السمستر الربيع الفائت، الشهر الثاني بدينا، وطبعا الكلية تأسست قبل ما تتأسس أنشئ مجلس اختصاصي واستشاري مكون من مختصين عالميين في الولايات المتحدة والمملكة المتحدة أيضا، وأيضا مختصين محليين لتهيئة البرنامج المتوافق مع الدراسات الصيدلانية حاليا المتبعة في العالم والمتطورة، واتبع منهج دراسي مبتكر ومستحدث ومواكب لما هو موجود في الدول المتطورة والمتقدمة. الدراسة في كلية الصيدلة في الجامعة الأمريكية تتبع استراتيجيات تعليمية وطرق طرائق جديدة للتعليم حديثة وفاعلة، بحيث تجعل الطالب مركز العملية التعليمية، ويكون له دور فاعل في عملية التعليم وبصورة فعالة يشارك في كل الفعاليات التدريسية والتعليمية. طبعا الجامعة أسست مرافق تعليمية بتتضمن قاعات تدريسية متطورة وعلى مستويات عالية جدا، ومختبرات ذات مقاييس ومواصفات عالمية وجودة عالية، جهزت بأحدث الأجهزة المتطورة في مجالات الصيدلة الصناعية والمجالات التعليم الصيدلاني المتفوق. طبعا هذه الأجهزة تتيح للطالب بأنه يتمرن عليها بصورة مكثفة، بحيث يكون متمرس ومتمكن في المستقبل لاستعمال هذه الأجهزة. بالإضافة إلى ذلك طبعا الكلية في الجامعة الأمريكية كلية الصيدلة تختلف المنهج المتبع عن المناهج التقليدية المتبعة في جميع الكليات الأخرى، لأن إحنا راح نتبع منهج متطور كما قلنا سابقا. المنهج يعتمد دراسة تكميلية، بحيث يكون احنا نقولها integrated learning، فهي تجتمع المواد الدراسية تكون مجتمعة بحيث تكون دكتور محمد صورة عفوا على تطبيقية. المقاطعة، بس إذا تقدر تسوي البرزنتيشن فول سكرين تسويها بالبرزنتيشن مود. اوكي. يس سوري. اسف. اوكي. ده هسه واضح؟ هسه تمام عاشت اوكي. إيدك. اي اسف. فطبعا المنهج المتبع حاليا في الجامعه الامريكيه بالعراق السليمانيه، احنا بعدين في توثيق واخذ اعتماديه دوليه لهذا البرنامج، وبعدين بالعمليه، بحيث تكون الدراسه نفسها هي اكثريه المواد الدراسيه هي المتبعه حاليا في الولايات المتحده وكندا وغيرها من الدول المتطوره. الفصول الدراسية طبعا احنا بدينا كما قلت بربيع 2023، ومدة الدراسة في الكلية هي 5 سنوات على 10 فصول. عدد الوحدات الدراسية اللي راح يكملها الطالب هي 171 وحدة دراسية حسب النظام الدراسي الأمريكي، وكما قالت
سيد ولاء انت تنبأ انه احنا البرنامج مالنا هي متبع او يتبع التعليم الامريكي. الخبرات والمهارات المكتسبة للطلبة في المرحلة الأولى طبعا كانت نموذج جيد وممتاز، وراح يشاركنا أحد الطلبة المتميزين في عندنا بالكلية في إبداء خبرته وتجربته في الفصل الأول، وحاليا هو هسه بوسط الفصل الثاني إن شاء الله راح يجيكم بعدين. طبعا عندنا مميزات فريدة للبرنامج، طبعا البرامج والعلوم المنهجية المتبعة هي برامج متقدمة وحديثة، بحيث أنه راح يكون فيها استخدامات الذكاء الصناعي في الممارسات الصيدلانية والعلوم الصيدلانية، بحيث الطالب يتعلم أنه يستخدم هذه التكنولوجيا الحديثة المتطورة، راح يكون عامل مهم بالمستقبل في جميع المجالات بما فيها مجالات الصيدلة. طبعا الصيدلة بها مجالات واسعة أيضا. الأساليب والطرق التعليمية الاندماجية الحديثة اللي احنا نستخدمها بالكلية هي واحدة من أفضلها حاليا اللي الدول المتقدمة تستخدمها، بحيث الطالب يتعلم المواد التعليمية كلها بصورة اندماجية. الطلبة راح يكون عندهم تدريبات واسعة ومكثفة على الأجهزة التعليمية، وهاي الأجهزة كما أشرت إليها من قبل هي أجهزة متطورة في مجالات الصيدلة الصناعية ومجالات الصيدلانية الأخرى، في الكيمياء، في البيولوجي طبعا، وكذلك في التحاليل الصيدلانية المتطورة، بحيث يهيئ الطالب بأن يكون متمرس على هذه الأجهزة ويكون بالمستقبل مهيئ لأنه يدخل في عالم العمل الصيدلاني بكفاءة عالية، طبعا ليساعده بأنه يقدر بصورة سهلة أنه يلاقي شغل. البرنامج التعليمي في الكلية يتضمن أيضا جزء واسع من الصيدلة السريرية، بحيث الطالب راح يكون يمارس الصيدلة السريرية في المستشفيات وياخذ وحدات نظرية تساعده أنه يكون فعال وكفؤ في هذا المجال. طبعا احنا انتم تعرفون الصيدلة السريرية، حتى أعطيكم نبذة عنها، الصيدلة السريرية مجال كلش واسع ومجال حديث في علوم الصيدلة، بحيث الصيدلاني يقدر ياخذ اختصاصات متعددة مثل حالة أطباء، ويساهم في عملية معالجة المريض في المستشفيات. طبعا إضافة إلى ذلك راح يكون أيضا متميز في صيدلة المجتمع، وياخذ أيضا تدريبات عالية في هذا المجال، وأيضا راح يأخذ تدريبات عالية في المجال الميداني في الصيدلة الصناعية، مو بس بالمختبرات، بالإضافة إلى ذلك في معامل الأدوية، بحيث يستطيع الخريج من هذه الكلية أن يكون فاعل وكفؤ في المستقبل حتى في مجال الصيدلة الصناعية، مما يهيئ أنه يكون عنده اختيارات متعددة للعمل في المستقبل، بحيث الخريجين راح يكونون مستعدين للاندماج في جميع المجالات الصيدلانية بما في ذلك الصيدلة السريرية، الصيدلة الصناعية، مجالات الأكاديمية والبحوث الصيدلانية، وأيضا التحاليل الصيدلانية أو ريادة الأعمال والشركات الدوائية وإلى آخره. فهي مجالات واسعة جدا يكون متاح لخريجي الكلية بالمستقبل إن شاء الله. طبعا واحدة من المميزات الفريدة للبرنامج انه هناك مشاركة مجتمعية للطلاب، بحيث يكونون فاعلين في المجتمع منذ انخراطهم في عملية التعليم. راح نبدي بالأكيد في مجتمع الجامعة، بعدين راح يتوسع إلى المجتمع، بحيث يستطيعون انه يكون عندهم المهارات اللازمة للانخراط في المجتمع. بالتأكيد فالنظام التعليمي في الجامعة الأمريكية بالعراق السليمانية تعطيهم كفاءة عالية في ريادة الأعمال، في الاستكشاف،
في التفكير النقدي، الثقة بالنفس، مهارات التعامل مع الآخرين. وهناك أيضا برامج تبادل للطلبة مع الجامعات العالمية. أيضا البرنامج اللي إحنا محضريها الجامعة الأمريكية هو برنامج أكاديمي بحت، بيها جزء واسع من فعاليات العملية وفعاليات فردية وفعاليات مجتمعية أيضا، بحيث الطالب يتلقى مهارات وينمي هذه المهارات الفردية، وإحنا نعتبرها مهارات ناعمة بالإضافة إلى المهارات الصلبة اللي راح يتعلمها ليفيده في المستقبل في كل المجالات التخصصية الصيدلانية. بالطبع القابليات البحثية للطالب أيضا هو جزء مهم من هذا البرنامج، وفيه داخل البرنامج بها مواد دراسية بحيث يهيئ قاعدة متطورة للبحث في الطالب، بحيث يأهله بالمستقبل يكون عنده عقلية بحثية، بحيث يشوف المشاكل ويقدر يتعامل وياها ويقدر إنه بصورة ممتازة يبحث عن الحلول المناسبة لهذه المشكلات. طبعا بالأخير أنا رايد أقول لكم للراغبين يعني بالحصول على شهادة جامعية مرموقة ومقرونة بفعالية أداء وقابلية عالية وقدرة على استخدام التقنيات الصيدلانية الحديثة، وقدرتهم أنه يريدون إن هاي الشهادة تكون معادلة بسهولة في أي دولة بضمن الولايات المتحدة وكندا والدول الغربية. فالجامعة الأمريكية في العراق السليماني وكلية الصيدلة هي مهيئة وفق أحدث المعايير التعليمية، جودة تعليمية، بحيث توفر فرصة ذهبية للطالب بأنه يتمكن أنه يكون في المستقبل صيدلي مهيئ للانخراط في سوق العمل في كل المجالات الصيدلانية. وشكرا على إصغائكم. شكرا دكتور محمد. بس إذا تسوي end sharing شكرا شكرا كلش دكتور محمد على الشرح المفصل، وإن شاء الله الطلاب يستفادون أو استفادوا من ال presentation. طبعا نقدر إحنا نجاوب جميع أسئلتكم نفس ما قلت، تقدرون تسألونا على اللايف مال الفيسبوك. نهاية هذا الويبينار حنجاوبكم على حنجاوب جميع الأسئلة. وحاليا اليوم ويانا نفس ما قلت ويانا طالبين من قسم الصيدلة والأسنان، علي ومحمد، شلونكم؟ أهلا، مساء الخير. هلا علي، شلونك؟ الحمد لله. محمد وينك؟ هلا تمام. أنا عندي سؤالين لكم أنتوا الاثنين. تمام. حنبدي ويا محمد يجاوب، بعدين علي يجاوب، أوكي؟ أوكي. محمد، أول سؤال لكم اثنينكم حيكون إنه ليش اختاريتوا الجامعة الأمريكية؟ ولحد هسه يعني أنتوا أكيد هسه كملتوا تقريبا أول فصل أو أكو واحد بكم قبل الجاي أصلا العام، فشنو كانت تجربتكم بالجامعة؟ أريد نحب يعني نسمع آرائكم. تفضل محمد. والله الصراحة بالبداية السمعة مال الجامعة اللي خلتني أجي هنا، والأساتذة والستاف بحثت عنهم هاي وشفت وعرفت إنه أساتذة من جميع أنحاء العالم جايين، صراحة ارتحت لها، والسمعة بعد هي تحكم. وبالنسبة لتجربتك؟ تجربة يعني لحد الآن جدا ممتازة، الحمد لله مرتاح ويا الدكاترة والأساتذة والطلاب من كل يعني مثل ما تفضلوا الدكاترة قبلي من كل محافظات العراق والعالم، ثقافات متعددة وهكذا، يعني شو يعني تجربة جميلة. علي؟ نعم، اخترت الجامعة الأمريكية لأن كانت الخطة مالتي بداية أنه أطلع أدرس خارج العراق، فسويت بحث عن هذا الموضوع، طلعت أكوفة صعوبات يعني هواية وكذلك مكلفة إذا أريد أطلع مثلا أوروبا وأمريكا. فواحد من أصدقائي كان هنا بالجامعة الأمريكية، فهو اللي قال لي عليها. بعد ما بحثت عنها وجيت اللي هنا، شفت البيئة الموجودة، بيئة كبيئة يعني كمدينة وكبيئة مال دراسة،
عجبتني كلش. القسم اللي أنا مختاره أنا أصلا حابه من البداية، أحب أنه أدخل بمكان خارج عن منطقة الراحة مالتي، أحب أنه أجرب أشياء جديدة، أحب أنه أكون دار مدار ناس جديدين، يعني حضارات مختلفة، لغات مختلفة، وهذا الشيء كله موجود متوفر بالجامعة الأمريكية وبالحرم الجامعي بالجامعة. شكرا شكرا علي، شكرا لكم من اثنينكم انه كنتم موجودين ويانا، وان شاء الله الطلاب يشوفون ويستفادون من حكيكم ومن تجربتكم بالجامعة. طبعا هسه نقدر نروح على القسم البارت الاخير بالويبينار اللي هو نجاوب اسئلتكم، بما انه احنا جتنا كمية اسئلة حاليا. نقدر نبدي ويا دكتورة تارا ودكتور محمد، بما انه اكو سؤال جايكم انتوا الاثنين، تقدرون واحد يبدي بيكم بالجواب بعدين الثاني. السؤال يسأل عن الأفكاركم عن خلال الريسيرش، اللي هي اكو سؤال جايتنا يقول انه الـ ideas and your philosophy in regards to research skills and teaching. شنو رأيكم، شنو تعليقكم عن هذا الموضوع؟ That's a good question. Really. أجاوب بالإنجليزي أو بالعربي؟ بالعربي whatever. بالعربي سؤال حقيقة سؤال في محله. طبعا الفلسفة، إنه الفلسفة التعليمية الحالية يعني الحديثة تعتمد على البحوث أكثر شيء. الطالب لازم يكون عنده فكر بحثي بحيث أنه يقدر يستطيع أنه يرى المشاكل ويقدر أنه يدور على الحلول اللي تساعده أنه يتغلب على هاي المشاكل. فهي أساساً البرنامج الموضوع هنا عندنا مبنية على هذا الأساس، الطريقة التعليمية مبنية على هذا الأساس. احنا نعتمد في كل الفصول الدراسية طبعا نختار دروس بها مثل ما نقول problem based learning، يعني معالجة المشاكل، تعليم عن طريق معالجة المشاكل. فبالتأكيد البرنامج موجه بهذا الاتجاه، وبها دروس وموديولز يعني هواية اللي هي تنمي قابلية البحوث في الطالب. وهذه البحوث تشمل جميع الاختصاصات الصيدلانية بما في ذلك الاختصاصات البحوث الصيدلانية في مجال تطوير واكتشاف الأدوية، في مجال تطوير أنواع أدوية اللي احنا نستعملها في المستشفيات والأدوية اللي نستعملها في الصيدليات طبعا. بضمنها أيضا تطوير في مجال الصيدلة الصناعية. لعلمكم الصيدلة الصناعية مو بس كل الماتيريالز، احنا نعتبرها ميديكال ماتيريالز، هي جزء من الصيدلة الصناعية بما في ذلك الكولاجين والعدسات العيون وغيرها. بالتأكيد هناك دروس متعددة بهذا الاتجاه. شكرا دكتور محمد على جوابك. دكتورة تارا إذا تجاوبين بشكل شكرا مفصل. ولا بالأسنان بالجامعة الأمريكية، من أول يوم أو من الفكرة البدائية اعتمدنا على فكرة أنه نعلم الطالب كيفية البحث وتكوين بحث علمي، لأنه مثل ما قال دكتور محمد العالم هسه يعني البوادر العلمية يكون لازم الاستنتاجات يكون نعتمد على البحوث العلمية. فأضفنا مواد أساسية بالمنهج الدراسي اللي يعلم الطالب كيفية البحث. مثلا واحدة من المواد اللي يعني أضفناها هو evidence based dentistry، اللي يعتمد على الإيفيدنس، يعتمد على الأشياء اللي يقدر الطالب يستوعبها، حتى يعني الملموسة، الأشياء الملموسة اللي يعتمد عليها بالمستقبل لتكوين فكرة علمية بحثية. كذلك عندنا
يعني منهج مبني على استنتاجات، على البحوث. مثل ما قلت، من السمستر الأول فكرنا بتكوين أو تأسيس مختبر علمي خاص بالبحوث العلمية. الطالب يقدر يشتغل على المواد، يقدر يتركب، يقدر يستنتج أو يحضر مواد حتى يتعلم كيفية البحث. وكذلك عندنا بحث التخرج من السمستر الأول، نعلم الطالب كيفية تكوين بحث مصغر مثل التقرير، تقريرات، أو مثل assignment مثل ما يقولون، حتى يقدر يعرف شون يجيب بحوث ويسوي له، يعني يسوي له بحث، يسوي له إعادة الصياغة. وبالمستقبل بالسمسترات الثانية يقدر هو يسوي بحث كجروب، بعدين بحث مع الأستاذ ماله. يعني كل المنهج عندنا مواد خاصة يعتمد على فكرة البحث وكيفية تكوين داتا، يعني نعلم الطالب أنه يعتمد على أشياء ملموسة من خلال التجارب العلمية والبحثية. شكرا دكتورة سارة. أكو سؤال بعد دازي هم على مود قسم الأسنان. دازين، إذا في حال إذا طالب قرأ هنا بالجامعة، بالجامعة الأمريكية، وراها من يتخرج يقدر يروح برا بالشهادة مالتنا أنه يشتغل؟ القصد بالسؤال أنه هل الشهادة معتمدة recognized أنه برا؟ نعم، ولا هو الجامعة الأمريكية معترفة، الوحدات الدراسية عندنا صيغناها بالصيغة يكون يتناسب مع الدراسة برا بالجامعات الأمريكية والجامعات الأوروبية. فالطالب مثل ما يتخرج مثلا من أي دولة خارج العراق، شلون ما من يروح على الدراسة يسوي له تعادل، بس تعادل بسيط بالشهادة، هو نفس الشيء يطبق عليه، لأنه المنهج مثل مناهج العالمية، يعني ما يفرق عليه شيء. دكتورة الوحدات سارة، أنا آسفة، بس إذا تقدرين الجواب مالك يكون بالإنجليزي، لأنه هسه حاليا دز يقول إنه أنا ما أفتهم بالعربي، تقدرون تسووها إنجليزي؟ سوري. اوكي. الكريكولم developed as a scientific base and depending on the European and USA curriculum. So the graduated dentist can just take the curriculum, the credits to outside, and can take a postgraduate degree as any other European or American university. So there is not any problem in the competition. And I think just to add on that question, right? I mean, this is true of any AUIS program. Yeah. As any AUIS program, exactly. Certified. Because exactly, we have already a long history of many alumni continuing their studies, master's degree, the both postgraduate in Asia and the US. So like there would be no difference in these in the graduates of these programs, because the university has its reputation, it has its curriculum built on the Basis. Exactly, as you're saying, on the programs that are aligned with European and the US educational institutions and credit system. Exactly. So then going on for graduate PhD programs would just be true, like, I mean, and possible depending on your choice. So it is as much about the personal student's case, right? Their experience, their personality, their pursuits. So even this the is GPA. For you as a student, as a graduate student, you will be, you know, evaluated on the criteria that the university has, but your degree, your diploma is acceptable wherever you go. Yeah.
Thank you both. I have also additions on that. Actually, thank you. Yeah, for any, let's say, equalization exams or any to get outside abroad to have your professional degree working, actually, you need some important elements. One of them is the fluent accent and fluent English in writing and reading and understanding. This is specific, of course, more for medical oriented, let's say, professions like pharmacy and dentistry and so on. And you will get them very well in this at this university. You will also need to have critical thinking ability to see problems and how to find a solution for them, how to approach, let's say, these problems, how to engage in society, how to engage or have soft skill for communication, including interprofessional communications. You will also learn them, all the IUIS core program and academic preparatory program provides all a lot of modules which with training, which makes the students eligible to practice these kinds of activities and gain these skills. Of course, the academic programs of the major are relevant to those in the abroad, including the Western-oriented countries. That's why whenever you go, you will see the approach for learning is the same. The most of the credits are the same. You will be just like any other American graduated students. So I think, yeah, you have a great chance with this. شكرا دكتور محمد. اكو سؤال همين للقسم الصيدله والاسنان على الكوريكولم، انه كم سنه يخلص، ايش قد سنه يقدرون يتخرجون الطلاب؟ الكوريكولم هو 5 سنوات، 5 سنوات يعني 10 كورسات، 10 فصول دراسي، 5 سنوات. النفس هي الأسنان والصيدلة هي 5 سنوات. لأنه إحنا تقريبا حاليا يكون نهاية الويبينار حاليا، أحب أذكركم أنه بالأقسام الموجودة بالجامعة، Miss Estia, if you could share the programs please. The page with the programs please, if you could share it. Yeah. Sorry. Yeah, it's okay. بصورة عامة الأقسام الموجودة بالجامعة الأمريكية هسه نقدر نسوي لها شير هسه حاليا وياكم، قسم الهندسة المدني، هندسة الطاقة، هندسة ميكانيك، اكو قسم الهندسة الاي اي اللي هي الذكاء الاصطناعي، اكو الهندسة الصناعية، اكو البرمجيات، اكو الاي تي قسم التكنولوجيا المعلومات، اكو قسم تحليلات مرضية، أكو قسم لغة إنجليزية، أكو قسم إدارة أعمال، قسم قانون. الأقسام هواية بالجامعة، عندها طبعاً الصيدلة والأسنان لأن هم موجودين، الويبينار بصورة عامة كان عن هذول القسمين، بس حبيت أذكركم ببقية الأقسام الموجودة بالجامعة أنه تقدرون تقدمون حالياً على الجامعة. الطلاب الجنوب وبغداد تقدرون تزورونا، عندنا إحنا أوفيس بالمنصور بزنس افينيو، حاليا احنا متواجدين هناك من يوم الاحد ليوم الخميس، موجودين من الساعه 9 لحد الساعه 5. تقدرون تروحون للمكتب وتسالون كل اسئلتكم اذا عندكم اي استفسار، وحتى اذا تريدون تسوون امتحان اللغه الانجليزيه وما تقدرون تجون للجامعه تقدرون تسووها هناك ببغداد. في حال اذا عندكم اي استفسار او اي كومنت او اي شيء تقدرون تدزولنا عن بالفيسبوك باللايف هسه حاليا، او تدزولنا مسج عن طريق الفيسبوك واحنا ان شاء الله نجاوبكم، حتى اذا ما جاوبناكم عن طريق اللايف حنجاوبكم باكر بالمسج اذا دزيتوا لنا. واحب اذكركم في حال الطلاب اللي ما يعرفون الديدلاين الموجوده حاليا بالجامعه، اول وجبه هسه عندنا بعد اكو 3 وجبات حيبدون. اقرب وجبه حيبدي اللي هي مال اللغه الانجليزيه اللي هو يكون 12/11 حيبدون. شنو اقصد بها طلاب اللغه الانجليزيه؟ هم احنا كل طالب يجي للجامعه لازم يسوي اختبار لغه انجليزيه، فاذا طلع لك اللغه اي مستوى من اللغه تقدر تبدي 12/11 اول يوم دوام حيكون. في حال اذا ما قدرت 12/11 اكو 15 الشهر الثاني يعني 2024، 15/2 تقدرون تبدون.
في حال إذا سويت امتحان اللغة الإنجليزية وطلع لك جوجل أكاديمي فول، ما تحتاج يعني تقرأ لغة، اللغة الإنجليزية مالتك زينة فما يحتاج تقرأ، فبهذه الحالة حتبدي 4/2 حيكون دوامك. فأكو 3 وجبات حيبدون، تقدرون هسه تسوون أبلاي عن طريق الأبلكيشن مالتنا اللي هي ماي أي يو إس، تنزلوه بموبايلكم وجوجل تقدمون. وإذا ما قدرتوا همين تقدرون تروحون على بزنس أفينيو ببغداد، هناك عندنا مكتب وهناك تقدمون. وطبعا الطلاب الموجودين بكركوك، احنا موجودين حاليا بمول كركوك، تقدرون عندنا بوث هناك من الساعة 5 للساعة 9، تقدرون هناك تروحون تقدمون وتسجلون على الامتحان إذا تردون. في حال إذا عندكم بعد أي استفسارات ثانية أي شيء ثاني، تقدرون تتصلون علينا على هذا الرقم الموجود، هو مال أوفيس مال بغداد، أو تدزون لنا إيميل عن طريق الأدمشن قسم القبول، وإحنا حنجاوب جميع أسئلتكم. مس أسي ثانك يو، شكرا كلش دكتور محمد، دكتورة تارة شكرا لكم، علي ومحمد شكرا لكم. إذا عندكم أي كومنت أي شيء بنهاية الويبينار تقدرون هسه تعرفون يعني. مس أسي do you have anything to add؟ Oh, I'm okay. As long as we answered all the questions that were asked, I think that's the only concern. I think that's it. We answered most of the questions. So thank you all. Thank you so much. Thank you. Thank you all, and goodbye. Goodbye. Have a good night. Have a nice night. Bye. Bye.